بسم الله الرحمن الرحيم. ولو لم يقصد الفعل الواقع بعد الطلب لم يقصد الجزاء. Eğer fiil pişti talebi قصد ceza به. Demek o Evet. gere قصد بالجزاء به. طلب در باس بو فعل هات وقسم به جزا به مجنون به. قسم به نه جزا به. فهمت كيف؟ قسم به جزا معنى الطلب دو سبب به. دو Evet. سبب. جنوري به امتنع جزمه وچا فعل مجزوم نابه چون نابه وكا اوي وكا شرط جزائي. Evet. كقوله تعالى ماذا خذ من أموالهم صدقة تطهرهم. بگیرش مال وان صدقه کی وان تمیز بکه. وان تمیز بکه. فهمت کی؟ Evet. ماذا الفكو جواب بنا يعني اگر تبگیری وان تمیز بکه. إن Evet. تأخذ تطهره. ده أو نه مقصودة طلب نه مقصودة تمام يعني أصلا جزاء بيج معناه خرانه به أما الهور جزاء نه مقصودة. مال وان صدقه کی بیاره وقتی اوی صدقه وان تمیز که صدقه zaten yani وان تمیز که گناه ج نباشیا ج جمليتيه نوره. Evet. إذا فتطهرهم مرفوع باتفاق القراء. هذه قراءة شيء أو خدنة تطهرهم خدنة. وإن كان مسواقا بالطلب ولو بريوي طلب جدر باس بيه. فهمت كي؟ Evet. وهو خذ طلب جدي خذه. Peki çima icabet çakı? Evet. Çima marfu'a? Çima mezun nebiye? لكونه ليس مقصودا به معنى إن تأخذ منهم صدقة تطهرهم أو أن ياسكي يعني شاسكي شيخ مقصود بين من معنى إن تأخذ إن أو إن يعني Evet. دايسرس يعني شيء إن تأخذ منهم صدقة تطهرهم معنى نأوي أجد صدقة جواب كده وأنت بيسبكي. Peki معنى شيء وإنما أريد أن قصكرين خذ من أموالهم صدقة مطهرة. بقول جمالي وان صدقة وان تميزتك يعني صفتها شنو يطهرون صفة صدقة. Tamam. فتطهرهم صفة صدقة صفة صدقة. فهمت كيف؟ Evet. Peki أن بيجن تطهرهم يعني ما يكون معنى أساس الجزاء نخ أو ننا نهي عن شيء. Evet. دبي ولو قرئ بالجزم على معنى الجزاء لم يمتنع في القياس. اگر جزمه به خوندن سر معنى جزای اگر تبگی وان تمیز که راست واطي صدقه جمال وان بگی ويتسا وان تمیز بگی. Evet. قياسي لا ممنوع يعني الملك عرب جزمه يجي قيده. Tamam. تمام يعني معنى سبق جزاي نسخ او اما معنى صفة يجي جائزه. Evet. جبوك إيه معنى صفة تشمش من قراءه صح في خد. Tamam. يمكن Evet. ومثلا معنى سر او سر جزاي يكون معنى نبو نشخو جزاء نجاز يعني جزمه ساتري نجاز. Tamam. فهمت كيف؟ Evet. مثلا كما قرئ قوله تعالى فهب لي من لدنك وليا يرثني. بدا من يا ربي جم خزاركك كبفا ويرسي من تكاري بيجي صفتي وليانه. فهمت كيف؟ Evet. تكاري بيجي اوه تكاري بيجي جوابا هبه اگر تبلي من او ويرسي من جوي قاسي عين ابجي وكا خذ من اموال صدقه طير وايك يرثني خدنا كنا صفات كنا Evet. صفتي وليا مع كنا معنى جزائي ايكو يرثني خدنا أو كنا صفتي أو كنا أو جزائي نوري سر Evet. معنى جزائي معنى كنا جواب أمري مشوك كده. Evet. إذا بالرفع إذا كما قرئ قوله تعالى فهب قرئ بالرفع على جعل يرث صفة لوليا كنا صفتي وليا. Evet. وبالجزم هات يا أخوان على جعل جزاء للأمر. فهمت Evet. كيف؟ Evet. كنا جزاء هب Evet. هب أمره نوري. Evet. وهذا بخلاف قولك ائتيني برجل يحب الله ورسوله. نوري أم نوكا في آية دي مثالي نوكا واحد مثالي كمكو جمرا ظلام كي بينا مثلا تو يكي بهفت كذن Evet. دبيش هادم هي يا تي أو دبيش اشترط بيش جمرا ظلام كي بينا مش خدي ورسول يحسب كي Evet. إذا فيها كسين سر معنا صفتها جمرا ظلام كي بينا صفتي إسلامي مش خدي Evet. ورسول يحسب كي زي باردكم منوري Evet. لذر سر معنا جزاي نابه چونكي سر معنا جزاي بمعنى بچه اگر تبيني وش خدي رسولي حسب كي امام Evet. يكي بينه ده سبب خدي رسولي حسب كي Tamam. اني ناوي نابه سبب Evet. نوري نوك واحد يدني لما تقول هذا بخلاف قولك ائتني برجل يحب الله ورسوله يعني نوك قضيه بيزا فإنه لا يجوز فيها الجزم ذا جزمة چنابه چونكي معنى جزاء لذن چنابه نسعيه Evet. معنى راسته شما لأنك لا تريد أن محبة الرجل لله ورسوله مسببة عن الإتيان به شي غايته بذي مثال كنت بيج براز نامك بينا براش خدي ورسولي حسبك Evet. قصناكي بذاك حسكناوي. Ji Xwedê û Resûlî re musebebê ji anînê. Yanî anîn sebebê hiskirinê ye. Dive kes viya qest nake anîn nabe sebê sebebê ew ê sebebê hiskirinê heta ku hiskirin be musebeb. Yanî anîn nabe neden heta ku hiskirin bibe sonuç. Fehm dikî? Kema turîdu fî qewlike îtînî bike mesela di vir de dibe. Were cem min ez îkrama te bikim. Eger tu werî ez îkrama te bikim. Yani hatin ve sebebê îkramê. Ama dûra da nabe se anî nabe sebebê sebebê heskirina Xwedê û Resûlî wî. Mesela dibe kema fî qewlike kema turidu fî qewlike îtînî ukrimke bil cezmî lienne el ikrame musebben el îtyan. Çünkü vir îkram sonuca îtyanê. Îtyan sebebê wê ye. Ê pekî ja wê mîsalê mane çawa ye? Îtînî bi reculin yuhibbullah ve rasulehu ve innema eradte îtînî bi reculin mewsûfin bi hadî sifet. Sadece li vir sifetiyet dibe. Ji min zilamekî min re bila wesfî ev be. Ji Xwedê Resûlî hes bike. Ew çû. Fêm kir? We'elem tu bizan. Ennehu la yecûzul cezmu fî cewabî nehyî. Ne caiz e cezmet cewaba nehyê da îlla bi şertî en yesîhe teqdîru şertîn fî mewdi'î. Gere dikaribî înkî têxî wirê meqrûnen bile nahiyetî û ew jî bi ra nahiye be. Yanî în la. Ma sihetî ma'na û ger wê çe ma'ne jî sehîh be. Wextê cewaba nehyê da cezme bû ti în îlla dişûmîş bû ku ma'ne sehîh be mecnûn dibe. Ma'ne ne sehîh be mecnûn nabe. Tamam ki? Mêze wedar ke nehu qewlî ke la tekfur tedxul cenne. Kafir nebe tî herî cennetî. Va la tekfur ne nehiye. Va tedxul cewabê da mezûm mecbûr la qey sakîn bî em bin tedxulî. Em îlla bixin fîr manet be çi? În la tekfur eger tu kafir nebî tedxulîl cennet herî cennetî. Mane ne sahih e. Sahih e. O zaman tu tedxul em kar mezûm bixwîne. Ve la tedû minel esedî teslem. Nêzikê şê nebe tu saxlem bimînî. În la tedû minel esedî Teslem. Eger nêzik nebî tî saxlem bî. Devî nekje tê tê saxlem bî. Diker te bixwe. Bize mana sahih e. Bize fe innehu lew qîle fî mewdi'ihima. Eger şûna van her diya da bê gotin. În la tekfur tedxulîl cennet. Ê ewil dat în la bînî ve în la tedmîn esê teslem a duat în la bînî sah. Ne werê? Sahih e. Mana sahih e. O zaman dibe cewaba nehiyê û şertê wê cî ne. Şertê fêlam dare cewaba nehiyê da ku mecnûn bibe gere sahibet în la bikî şûnê mane sahih. Bi xilafî la tekfur tedxulî nare ema viya mêze da kafir nebe tî herî cehennemê. Îlla bîne eger tu kafir nebî tî herî cehennemê. Mana sahih e. Ê kafir nebe maçe cehennemê na. Ne were? O zaman di vira da tu nikarî bêjî tedxul. Tê bêjî tedxulû. Tamam. Tu nabêjî tedxulî nare. Tê bêjî tedxulû nare. Tamam. Wela tedmil esed yekulke. Mesela tu nikar bêjî ekulke. Nêzikê şêr nebe ew te bixwe. Eger tu nêzî nek bî îlla tednû yekulke. Ma dibe? Tu nêzik nebê te bixwe. Tu nêzik bê çawa te bixwe? فإنه ممتنع جذبت فانادا ممنوعة. چما؟ لأنه لا يصح أن يقال إن لا تكفر تدخل النار. اگر كافر نبي تهرى آخر معناها صحيحة. إن لا تدخل الأسد يأكل كأكل كشي نبي يتبخو معناها صحيحة. ولهذا أجمعت السبعة على الرفع في قوله تعالى ولا تمنن تستكثروا. بو في قاسي قراء سبعة إجماع كلا سرفيا برفعه. قلنا لا تمنن تستكثروا. نقولنا تستكثير. چما؟ لأنه لا يصح أن يقال إن لا تمنن تستكثر. يعني تملتي لكي منتي لكي نكي ندياني يكي تستكثر بربخوازي. معنى صحيح اگر منتي لكي تي بربخوازي كمعنى كراسته. فهذا ليس بجواب وليس جوابا هي شو جوابا هي بقى إن لا تمنن إن لا تمنن معنى صحيحة. Peki çiye ve innema huve fi mevdi nasbi al hali min ad-damiri fi temnun ancak la testektiru ev cümlevi testektiru cümlevi mahalle mansub ser haliyete ji damira temnun da kwede. Fehmt Fekennehu qîl sanki hatiye gotin ve la temnun müstektiren timnetê neke hal kûnî ku tu talaba daha zêde bûnê bikî. Yani te tişkî daye kîl karşılığa wê pir beklemiş neke. Biraz yetir bize te. Resulullah ahlak ya Resulullah ra nabe. Rabbi alemin hiye wjê dike. فهمت كيف؟ ومعنى الآية وشاخي أن الله تعالى نهى نبيه صلى الله عليه وسلم رب العالمين نهى بيخمبري خكريا عن أن يهب شيئا كتشكي بابك وهو يطمع أو جي طمع ويهبه يعني بكرتيا ويهبه أن يتعوض من الموهوب له وفجر ويكجراه بكريا جي فجر أكثر من الموهوب أكثر من الموهوب زيترج موهوبي شيء دايه زيترج شيء دايه جي فجر أو نهي ويكري فهمت كيف؟ Eviya çû. İşte o zaten bu çi? Bu hal. La temnün hale kevnike müstekfire. Minneti neke yani çiki ne de ki kuş karşı wî daha fazla beklemiş bir. Daha pir beklemiş. Xwazi. Fe in qult eger tu bêjî tamam. Yani normalde mana vakti bir be sorun tune. Şu Neresi? zaten hale و معناه جواي صحيحة و zaten فعل مضارع في المجزوم نابه. Neresi? Peki فإن قلت جت بيجي فما تصنع بقراءة الحسن البصري تستكثير تستكثير yani şey. Çalışır قراءة حسن البصري وتستكثير خذني بالجزم. Neresi? ها؟ Neresi? Ya حسن البصري إنسان معتبرة وقراءته تستكثيره. Neresi? توري بيجي قلت أزبم يحتمل ثلاثة وجه نجمك جواب أمر نيدايه. أب احتمال سوى جاهي. Neresi? أحد ويجي أن يكون بدل من تمنون belki ويكريه بدل ايش تمنون. يعني Neresi? لا تمنتنك يعني لا تستكثر. Neresi? Keve şunu bedel ki şunu delmin ya. Yani Neresi? talaba talaba zetir daha zetir neke. Neresi? Ya jî nek talep neke. Yani tiştê ku tu didî pir nebîne. Neresi? La temnunetê neke yani la testeksir yani şey te da pir nebîne. Biraz ahlakı peygamber zaten şu peygamber var bu Resul. Çünkü Rabbi alem were perverde kir bû. Neresi? Were etmiş kir bû. Yani şey ku tu didî pir nebîne. Vallahi dünya hiç şey. Ne var? Neresi? Neresi? Kenne qila la testeksir. Sanki gotiye la testeksir. Keçe şuna neyi? Şuna mübdel minu ya. Neresi? Ey la tara ma tu'tike. Demek معناه çiye? Şey ku tu didî pir nebîne. Biraz berçavete pir ney. Neresi? وشو الصور بو جولكي فزدا وش ندم بريدا. Tamam. الثاني ويش اخي طبي zaten بدل باش خو بدل مجزومه. Neresi? تمام نكوش بجواب عن نهي ده مجزومه بدل مجزومه. إيه Tamam. دويا أن يكون قدر الوقف عليه دباك حسني بصري وقف كبر سري سري سكوت سكوت وقف مناك Neresi? سكلي به لكون رأس آيات شيء سري آيات كي سون آيات كي عند زمان ده سري آيات كي فسكنه ساكن كان لأجل وقفي شو وقفي ثم وصلنا sonra قلت يا زي بساكن نسكن Neresi? مجنون كيف دوم كي ايوه شاي بو شي بو وقف. Neresi? بو وقف ولو نسك دي بيجي بو وقف اذا سر وقفي بحركات شحس فيه. Neresi? نكش بو جوابانه هي مجزومه شو بو وقفه مجزوم كي. Neresi? السيا الثالث أن يكون سكنه لتناسب رؤوس الآي شو مناسبة سري آية آي جمع آيته. Neresi? كما آيتنا وهي فأنذر مثلا أنذر ساكنة شو أمره فكبر أمره مخاطبة ساكنة فطهر ساكنة فهجر ساكنة ويش قوتيه ولا تم تسكتيك شو بو موافقي وان يعني شو مناسبته Neresi? نجبك جوابانه هيدا ميسوم. Tamam. فهم كير Neresi? ويش حسن بصري قراءتي بي جزمه هاتيه نكو جزمه جوابانه هيدا امكارن سه جواب بدن یا ام بيجن بدله نوري Neresi? یا ام بيجن جبو مناسبته یا بين وقف كده بنيته وصل كده بنيته وقفي. Neresi? وقف كده دوام كده. Neresi? ما بساكن. Neresi? الثاني ما يجب فعلا واحدا مقاف قونيا ما قد يا. Neresi? ما يقول جواب جواز ما تجمير يجي طلبه قدان جاء الدواء لما وفلان في ده. Tamam. واخر دعوانا الحمد لله رب العالمين.